ئاندىن قالسام ئىتتىك ئىتتىك خاپىلاپلا، ئاندىن بىر-بىرىنى جاسۇس، خىتاينىڭ ئادىمى دەيدىغان ئىش ئەمەس. ئۈلۈشكۈن ھېلىقى نېمە بىر گەپ بار، بۇنى ئەسكەرتىپ قوياي، مانا بالا قويۇپ قويسىڭىز. خىتاي تېلېفون ئالغان گويلا ئاسىيلىق قىلغان بولۇشى دېدىم. شۇنداق. ھە، شۇنداق. نېمە قىلغان بولىدۇ؟ خىتاي تەك-تەك تېلېفون ئېلىپ، بىزگە ئىشلەڭلار. تۇرمۇشۇڭلار، ئاتا-ئاناڭنى كۆرۈشتۈرۈپ قويما. ھەي، ئاي خىتايغا ئىشلەش، مۇناپىق بولاش، بىر ئاتا-ئانىنى كۆرۈشتۈرۈپ قويۇشقا شۇنچىۋالا ئەرزان سېتىۋەتسەك بولامدۇ بۇنى؟ مانا ئۇقۇپ قويۇڭلار، مانا قىممەتلىك داۋا جۇما ماۋۇ. خىتاينى قىيقىرتىۋاتقان داۋا. ئانامنىڭ يۈزىنى توردا كۆرسىتىپ قويسا، شۇنىڭغا سېتىۋەتسەك، بۇنىڭ بىلەن ۋاز كەچسەك، بۇ قانداق قىممەت بولدى، قېرىنداشلىرىم؟ بۇنىڭ ئەۋلادلىرى قانداق بولىدۇ بۇ؟ بۇ ھوشقا كەتمىدىمۇ دەيدۇ، ھوشقا كەتمىدىكى. ئاتا-ئانام بىلەن كۆرۈش، ئاتا-ئانىڭىز خىتاي ئەمەسكى. بىز بۇ داۋانى ھەر قانداق نەرسىدىن قىممەتلىك بىلىشىمىز لازىم بۇنى. كىملىكتىنمۇ؟ تۈركىيەنىڭ كىملىكىدىنمۇ؟ ئۈچ ھەرەمنىڭ كىملىكىدىنمۇ؟ ئامېرىكىنىڭ كىملىكىدىنمۇ؟ ياۋروپانىڭ كىملىكىدىنمۇ؟ مېنىڭ ئاتا-ئانامدىنمۇ؟ ئۇرۇق-تۇغقانلىرىمدىنمۇ؟ ھەتتا مېنىڭ جېنىمدىنمۇ بۇچۇ ئۈستۈن ماۋۇ. ھەر قانداق نەرسەمنى پىدا قىلىمەنكى، ما شەرقىي تۈركىستان داۋاسىدىن ۋاز كەچمەيمەن. خىتاينى قوغلاپ چىقىرىپ دۆلەت قۇرىمىز. ئاللا بۇيرۇغان، پەيغەمبەر كۆرسەتكەن شەكىلدە ئاللاغا ئىبادىتىنى قىلالايدىغان ئىنسانلىق ئۇرۇق-تۇغقان، ئەقرىبا، قېرىنداشلىرى بىلەن، دوست-يارەنلىرى بىلەن خاتىرجەم ياشايدىغان دۆلىتىمنى قۇرىمەن دېگەن بۇ داۋا ھەر قانداق نەرسىدىن قىممەتلىك. چۈنكى خىتاي دۇنيادا ئەڭ كۈچلۈك تۇرۇپ، مۇشۇ داۋانى يوق قىلىش ئۈچۈن رەسۋا بولاپ كەتتىكى، ھەر قانداق نەرسىنى بەدەل تۆلەشكە رازىكى، بىز شەرقىي تۈركىستاننى بەرمەيمىز ئەمدى دەيدىغان ئەكەل. بىزچۇ؟ بىز كۈچىمىز يەتمەيدۇ دەپ ۋاز كېچىمىز. شۇنداقمۇ؟ ھا، ئۇنداق ۋاقىت قانداق دۆلەت قۇرىمىز بۇ يەردە؟ شۇ، بىز بۇ ئېتىبار بىلەن ئەمدى ھەر قايسىڭلارنىڭ بىر توغرا بىر دۇنيا قاراش شەكىللەندۈرۈشۈڭلار، دۇنيا قاراش، شۇ دۇنيا قاراش نۇقتىسىدا ھەرىكەت قىلىشىڭلار. بىر مىللەتنىڭ قۇتۇلۇشى، دۆلەت قۇرۇشى، ئەۋۋەل ئۇ مىللەتنىڭ ئۆزى روھ ھالىتىدىچۇ قۇتۇلۇشى لازىم. روھ ھالىتىدە دۆلەت قۇرۇشى لازىم. روھ ھالىتىدىچۇ ھەرىكەت قىلىشى لازىم. ئۇنىڭدىن كېيىن ئاندىن فىزىكىي ۋە پېئلىي جەھەتتە ھەرىكەت قىلىپ، ئۇچۇ دۆلەتكە، غايىگە كۆرە ئاندىن دۆلەتكە ئايلىنىدۇ. بىزنىڭ ھاياتىمىز ئەمدى شۇنداق قىلىپ 79-يىلى ئەمدى ئانى قىستۇرۇپ مۇنداق ھېكايە قىلىپ ئۆتۈپ كەتسەم ئوخشاراق، ئوبدانراق ئاڭلايدۇ دەپ. 73-يىلى قوللىغان بولسام، 79-يىلى مەنچۇ، ئۇ ئۇستاز رەھبەردىنچۇ مۇكەممەل بىر سىياسىي تەربىيە، بىر سىياسىي ئىدىيە، سىياسىي روھ، سىياسىي بىلىم ئالدىم. ئۇنىڭدىن كېيىن، 79-يىلى ئاندىن، ماۋزېدۇڭ ئۆلگەندىن كېيىن، دېڭ شياۋپىڭ يېڭى بىر 11-نۆۋەتلىك ئۈچىنچى ئومۇمىي يىغىن دەپ يىغىن ئېچىپ، ئاندىن خاتا ئەنزە، يالغان ئەنزە، ئۇۋال قىلىنغان ئەنزە دېگەن ئۈچ ئەنزىگە بۆلۈپ، مېنىڭ يالغان ئەنزىم ئەمەس، خاتا ئەنزىم ئەمەس، ئۇۋال قىلىنغان ئەنزىلەرنىڭ قاتارىغا كىرگۈزۈپ، 6 يىل بولغان قويۇپ بەردى. ئۇنىڭ ئالدىدا مەن تۈرمىگە چىگەن ۋاقتىمدا، قاراڭغۇ ئۆيگە ئېچىرىپ قويدى. خېخور دەيدۇ خىتايچە. ئۇيغۇرچە قاراڭغۇ ئۆي دەيمىز. 1 مېتىر 90 سانتى كەڭلىكتە، 3 مېتىر ئۇزۇنلۇقتا. ئاشۇ ئۆينىڭ قاپ ئوتتۇرىسىدا نېمە بار؟ مۇشۇ تۈڭلۈك بار. دېرىزە يوق. ئۇ تۈڭلۈكتىن خىتاي قانى ئەكېلىپ تاشلايدۇ، پوپىنى ئەكېلىپ تاشلايدۇ. مۇشۇ يەردە بىر ئەكسىيەتچى باركەن، كىچىك ئەكسىيە قىلامچە. ئاشۇنداق قىلدى. خىتاينى ئاڭغۇچە تونۇمايتتۇق بىز. بۇ بەك ئوبدان دەپ تونۇيدىغان گەپ. ئاي، تۈڭلۈكتىن توپىنى تاشلايدۇ، قانى تاشلايدۇ، كېلىپ، جۆ دەيدۇ. جۆ دېگەن گەپنى بىلىسىلەر، شۇنداقمۇ؟ جوقا دەيدۇ. دۈم تۇرسا دەيدۇ. ئۇنداق قىلىپ قالغان كېتىۋاتىدۇ. ئۇنداق قىلىپ تۇرسۇن. ئۈچ ئۆينى. ۋوي جو، خىتاي بۇنداق توقۇپ باقىكەن دېدى، تونۇغان. ئۇ خىتاينىڭ توقۇپ قالغىنىنى ئاڭلاپ تۇردۇق. ئاندىن مەيدانغا بارغاندىن كېيىن بىزنىڭ ئۇستازلىرىنىڭ، ئەپەندىلەرنىڭ بۇنىڭ ياخشى ئىكەنلىكىنى تونۇدۇق. دۈشمەننىڭ ئەسكى ئىكەنلىكىنى تونۇدۇق. 79-يىلى 10-ئاينىڭ 28-كۈنىسى قويۇپ بەردى، چىقتۇق، چىقىپ، يەنە 80-يىلى دېسەك، 90-يىلغا قەدەر 10 يىل ياشىدۇق. 10 يېرىم يىل. 10 يېرىم يىل ياشاش جەريانىدا ئاندىن يەنە چوڭ بىلىم ئاشۇرۇشنى، چوڭلار بىلەن تونۇشنى، يەنى شەرقىي تۈركىستاندىكى مەيلى پەننىي ئالىملار بولسۇن، مەيلى دىنىي ئالىملار بولسۇن، بۇلار بىلەن ئۇچراشتۇق، تونۇشتۇق. ھەر بىرىدىن بىر جۈملە سۆز ئاڭلاپ، ئۇنىڭ ھەر بىر قېتىم تۇتقان مۇئامىلىسىدىن بىر نەرسىنى ئۆگەندۇق، قېرىنداشلار. بۇ بىزنى ئاندىن بارغانسېرى ئۇ نەرسە بىر كۈندىن كۈنگە ھېلىقى يېتەرسىزلىكتىن، زەئىپلىقتىن، ئاجىزلىقتىن، بىپەرۋالىقتىن قۇتۇلدۇرۇپ، بىزنى جانلىق، كۈندىن كۈنگە بىر مۇكەممەل بىر دۇنيا قاراشقا، مۇكەممەل بىر پىكىر ساھىب بولۇشقا، مۇكەممەل بىر ئەخلاق ساھىب بولۇشقا كۈندىن كۈنگە ئۆزىمىزنى تولدۇرۇپ ماڭدۇق. بىز جىق ئوقۇمىدىم مەن. ئەمما ئوقۇغانلار بىلەن، بۇلار بىلەن جىق ئۇچرىشىپ، ھەر بىر ئەمەلىي ھاياتتىن بىر نەرسە ئۆگىنىپ مۇشۇ يەرگە كەلدۇق. سىلەرگە دەيدىكەن، بۇ ئوقۇمىغان دەيدۇ. مەن ھازىر پروفېسسورلۇق داۋاسى قىلمايمەن ھېچكىم بىلەن مۇناسىپ. بۇ يەردە ھېلىقى رىقابەتلىشىۋاتمايمەن ھېچكىم بىلەن. مېنىڭ رىقابىتىم يوق. ئۆزۈم كەلسەم، ئەڭ تۆۋەن، ئەڭ ئارقىدىكى بىر ئادەم. ياشتا سىزدىن چوڭ بولسام، ئەمما مەن ھېچقانداق ئورتاقلىقتىن ئۈستۈن چاغلىمايمەن ئۆزۈمنى. ئاللا ساقلىسۇن. بىر ئادەمنى ئۆزگەرتىدىغان بىر جۈملە سۆز. يا ئۇ بىر جۈملە سۆزنى قوبۇل قىلىپ ياخشى ئادەم بولىمىز، يا خاتا بىر جۈملە سۆزنى قوبۇل قىلىش بىلەن چوڭ ۋەيران بولۇپ كېتىمىز. ئىنسانلارنىڭ روھ ھالىتىگە مەبلەغ سېلىش ھەر قانداق نەرسىدىن مۇھىم. بىز ھەر قايسىڭنىڭ روھ ھالىتىگىچۇ، مۇشۇ بىزدىكى بار روھنى سىلەرگىچۇ ئاختۇرۇش، سىلەرگىچۇ دەپ بېرىش. قوبۇل قىلساڭلار، سىلەر ئۈچۈن ياخشى، قوبۇل قىلمىساڭلار ماڭا زىيىنى يوق. بۇ بىر ھەقىقەت. بىز بۇ ئارقىلىق ئاندىن كۈنلۈككە ئۆزىمىزنىڭ ئەكسىك، يېتەرسىزلىك تەرەپلىرىنى تولدۇرۇپ مېڭىشقا تىرىشتۇق. شۇنداقتا بىزدە نۇرغۇن خاتالىق، يېتەرسىزلىكلەر بولىدۇ، مەيلى گەپ سۆزىمىزدە، ھەرىكىتىمىزدە. بىز ھەممە ئادەمنى خوش قىلىدىغان گەپ قىلىپ بولغىلى بولمايدۇ. ھەممە ئادەمنى خوش قىلىدىغان ئىش قىلىپ بولغىلى بولمايدۇ. بۇنداق ئىش يوق. بىز ئۆزىمىزنىڭ كىشىلىك بىر دۇنيا قارىشى بار. بۇ كىشىلىك دۇنيا قارىشى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا باغلىق. كىشىلىك مۇناسىۋىتىمىز بار. بىز ئىمكانىيەت بار مۇھەممەد ئەلەيھىسسالام ئورناتقان، شەكىللەندۈرگەن مۇناسىۋەت ئۆلچىمىگە دىققەت قىلىشقا تىرىشىپ كېتىپ بارىمىز. شۇنى ئۇيغۇنلاشقا، ئەمەلىيلەشتۈرۈشكە، ھاياتىمىزدا ئىپادىلەشكە تىرىشىۋاتىمىز. ئەلۋەتتە، ئۇنى بىز قىلىپ بولالمايمىز. ئەمما شۇنىڭغا تىرىشىۋاتىمىز. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ كىشىلىك مۇناسىۋەت، كىشىلىك دۇنيا قارىشىمىز مىللەتنىڭ شۇ سىياسىي تەقدىرىگە باغلىق بولۇپ قالدى. يەنى مىللەتنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ سىياسىي تەقدىرى، سىياسىي كېلەچىكىگە باغلىق بولۇپ قالدى. بىز شۇڭا بۇ ئېتىبار بىلەن مىللەتنىڭ سىياسىي كېلەچىكىنى بەرپا قىلىش، بۇنىچۇ توغرا شەكىلدە يېتىلدۈرۈش ئۈچۈن ھەرقايسىڭلارغىچۇ بۇ سىياسىي قاراشنى سىلەرگە ئاختۇرۇش، ئاغدۇرۇش ۋە سىلەرگىچۇ سۆزلەپ بېرىش ئارقىلىق ھاياتىڭلارنى شەرقىي تۈركىستان سىياسىي ھاياتىغا بېغىشلايدىغان بىر ئالىيجاناب مۇئمىن مۇسۇلمانلاردىن، گۈزەل بىر ئىنسانلاردىن مەن بولۇپ يېتىشىپ چىقىشىڭلارغا ئۈمىد قىلىمەن. مېنىڭ ئۈمىدىم شۇ. يۇقىرى دېيىلگەندىكىدەك، بىزنىڭ ئۇستازلىرىمىزنىڭ ھېچقاندىقى بىزنىچۇ، بۇ يالغۇز بىر بالا ئىكەن، كىچىك بىر بالا ئىكەن دەپ تاشلاپ قويمىدى. بىزمۇ سىلىنى تاشلاپ قويمايمىز بۇ ئېتىبار بىلەن. خىتاي بۈگۈن مىليونلارچە ئىنساننى سولىدى. مىڭلارچە ئادىمىمىزنى ئۆلتۈردى، قىينىدى. يوق ئورتىدا ھازىر. بىزنىڭ ئالىملىرىمىزنى ئۆلتۈرۈۋەتتى، ئەدىبلىرىمىزنى ئۆلتۈرۈۋەتتى، سەنئەتكارلىرىمىزنى ئۆلتۈرۈۋەتتى. قىشنىدە ئۆزىنىڭ ئىززەت ۋە شەرىپىگىچۇ دەخلى-تەرۇز قىلدى، دەپسەندە قىلدى، خورلىماقتا. بۇنىڭ ھەممىسى بىزدىكى سىياسىي قاراش، بىر دۆلەتچىلىك ئىدىيىسى بولمىغانلىقى ئۈچۈن بۈگۈنچە دۆلەت قۇرالمىدۇق. دۆلىتىمىز بولمىغاندىن كېيىن قانداق بولدى دېسەڭلار، ئاشكارا قالدى. ئەمدى بۈگۈن خىتاي نېمە ئۈچۈن بۇنداق قىلدى دېسەڭ، قايتا مۇشۇ مىللەتنىڭ روھ ھالىتىدە دۆلەتچىلىك ئىدىيىسى تىرىلىپ قالمىسۇن دەيدۇ. قايتا ۋەتەنپەرۋەرلىك ئىدىيىسى تۇغۇلۇپ، يېتىلىپ، يەنى بىزگە قارشىچۇ بىر قوراللىق ھەرىكەت قىلىدىغان بىرچۇ كۈچكە ئايلىنىپ قالمىسۇن دەپ تىرىشىدۇ. بۈگۈن مۇشۇ گېپىمىزنى سىلەر ھازىر توردا قويسىلەر، نېمىدە قويسىلەر. بىر شەكىلدە ئۆزۈڭلار ئاڭلىدىڭلار، شۇنداقمۇ؟ بۇنى بۇنىڭدىن كېيىن ئاڭلىتىشقا تىرىشىسىلەر. مەيلى قايسى شەكىلدە بولسۇن. خىتاي مۇشۇنى توساپ قېلىش، ۋەتەنگە، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ روھىي ھالىتىگە كىرگۈزمەسلىك ئۈچۈنچۇ مىليارد دوللار خەجلەپ، ئاشۇ ئاسماننى توساقلىق. ھاۋا يولىنى توساقلىق، كونترول قىلىڭلار. ئۇنداق بولغاندا بىزنىڭ بۇ گېپىمىزنىڭ نەقەدەر كۈچلۈك ئىكەنلىكىنى كۆرۈۋالساڭلار. بىزنىڭ ئىرادىمىزنىڭ نەقەدەر كۈچلۈك ئىكەنلىكىنى كۆرۈۋالساڭلار بولىدۇ. بىز بۈگۈن خىتايغىچۇ، خىتاي ئەۋەت ئىشغالچى، تاجاۋۇزچى، بۇلاڭچى، قاراقچى، زالىم. بۇ بەش سۈپەت بار بۇنىڭدا. ھېچكىم، ھەر قانداق ئەقلى بار بىر جانلىق بۇ بەش سۈپەت يوق دېمەيدۇ خىتايدا. ئۆزىمۇ ئېتىراپ قىلىدىغان نۇقتا ئەمدى. ئېنىڭدىن تاشقىرى بۇنىڭ سىياسىي، ئىقتىسادىي، ھەربىي، دىپلوماتىك كۈچ دۇنيادىچۇ بىرىنچى ئورۇندا ئۇ. ئاشۇنداق تۇرۇقلۇق خىتاي بۈگۈنچۇ بىزدىن ئەنسىرەۋاتىدۇ. نېمىدىن ئەنسىرەۋاتىدۇ؟ مۇشۇ گەپتىن. خەلقىمىزنى بىز ئاتا-ئانىمىز، ئۇرۇق-تۇغقانلىرىمىز قېنى دەۋاتىمىز. ئەي خىتاي، مېنىڭ ئاتا-ئانام، ئۇرۇق-تۇغقىنىم قېنى؟ نېمە دەپ سولىدىڭ؟ نېمە دەپ ئۆلتۈردۈڭ؟ بىر ئېتىنى قويۇپ باققىن. نېمىشقا؟ دېسەك، مۇشۇ كۆتۈرۈپ قويىدۇ. ئەمدى بۇنى نەچچە ۋاقىتنىڭ بۆلگۈنچى دەيتتى. شۇنداقمۇ؟ تازا دىققەت قىلىڭ، قېرىنداشلىرىم، ئەۋلادلىرىم. بۆلگۈنچى. بولىچۇ، ئاشقۇن. بولىچۇ، ۋەتەننى بۆلمەكچى، جۇڭگونى بۆلمەكچى دەيتتى. ئەمدى نېمە دەيدۇ؟ ئەمدى دېگەن گېپىگە دىققەت قىلدىڭلارمۇ؟ دىققەت قىلدىڭلارمۇ؟ ۋاي، كامېرىمەن. كامېرا. كامېرا. دىققەت قىلدىڭلارمۇ؟ دىققەت قىلماپسىز تېخى. ئەمدى قاراقچى بولا. خېروئىنچى دەۋاتىدۇ. ئۇقۇۋاتامسىلەر؟ ھا، بۇ قېتىم ئىشلەتكەن سۆز ئاۋۇ. ھا، خىتاي. نەچچە ۋاقىتنىڭ بۆلگۈنچى دەيتتى. ئاشقۇن دەيتتى. تېررورچى دەيتتى. ئەمما ما گەپنى تۇتتۇرالمىدى. ھە، بۇ يەردە بۆلىدىغان يەر باركەن دەپ دۇنياغا چوڭ ئۇقتۇرۇپ قويۇپتۇ دەيدۇ خىتاي. توغرىمۇ؟ ھە، بۇنى ئەسلى ۋەتەننى بۆلىدىغان ھەرىكەت قىلىۋاتقان ئادەمنىڭكى ما خىتاي تېررورچى دەۋاتقان ئادەمنى ما مېنىڭ ۋەتىنىم، خىتاي بېسىۋالغان، بۇنى ئىشغال قىلىۋالغان، بۇ يەردە ئاتا-ئانامنىڭ، ئۇرۇق-تۇغقانلىرىمنى ئېزىۋاتىدۇ، ئۆلتۈرۈۋاتىدۇ، قىرىۋاتىدۇ، خورلاۋاتىدۇ، دەپسەندە قىلىۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن شۇ بىز ۋەتىنىمىزنى شۇ قانداق قىلىشىمىز؟ قۇتۇلدۇرۇپ ئېلىپ دۆلەت قۇرۇشىمىز كېرەككەن دېگەن ئادەملىرىنى بۇ خىتاي تېررورچى دەۋېتىپتۇ دېگەن گەپنى خەق بىلىپ، خەق بۇنى تونۇپ قالدى دەپ، خىتاي ئەمدى قانداق قىلىۋاتىدۇ؟ بۇ قاراقچى دەيدۇ. بۇلار نېمىچى دەيدۇ؟ خېروئىنچى دەيدۇ. ئۇلار خېروئىنچى بولسا، خېروئىنچىنى سولىمامسەن سەن؟ ئاي، مەملىكەتتىكى 10 مىليون ئادەمنىڭ ھەممىسى خېروئىن چەككەن چاغ نېمە بولدى ئۇ چاغدا؟ باق، خىتايدا ئاددىي بىر ۋىجدان، ئەقىل، نومۇس، شەرەپ، ھېچ نەرسە يوق جۇمۇ. مەن شۇڭا دېدىم، ئويۇنچىلار، بۇ خىتاينىڭ يۈزىگە تۈكۈرۈپ قويسا، تۈكۈرۈپ ئۇزۇپ، ئۇچۇپ كېتىدۇ دېيىشىمىزگە سەۋەب. ئاجايىپ شەرەپسىز. بىر ئادەمنىڭ يۈزىگە تۈكۈرۈپ قويسا، بۇنىڭدىن ئارتۇق ھاقارەت يوق. خىتاي شەرەپ دەپ بىلمەيدۇ. تۈكۈرۈپ ئۇچۇپ كېتىدۇ، ئېغىزدىن چىقىدۇ يا ئۇ. بۇ خىتاي ئەمدى بۈگۈن ئاشۇنداق دەيدۇ. كۆردۈڭلارمۇ؟ ئاتلارنىڭ تېگىشتۈرگىلىك. ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا دەيدۇ، ئەمدى شىنجاڭ ئاپتونوم رايونى دەيدۇ. ئانى تېخى ھېچقانداق ئادەم نېمە قىلمايۋاتىدۇ، مۇھاكىمە قىلماي. ئاي، بالداقمۇ بالداق شەرقىي تۈركىستان تۇپرىقىنى قېتىۋېلىش، خىتاي تۇپرىقىغا قېتىۋېلىش، خىتاي ئۆزىنىڭ قىلىۋېلىش ئۈچۈن چوقۇم قانداق قىلىۋاتىدۇ؟ بالداقمۇ بالداق يېڭى ساختىنى ئىشلەپچىقىرىپ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ روھىي ھالىتىگە سىڭدۈرۈپ قويدى. بۈگۈن ھەرقايسىڭلار خىتاينىڭ ئانداق بۈگۈن ئاۋۇ خېروئىنچى، بۇلاڭچى، ئوغرى، مۇنداق دېگەن گېپىنى تېخى تەل قىلماڭ. چۈنكى بۇنى داۋاملىق بۇنى مۇھاكىمە قىلىپ تۇرۇشىمىز كېرەك. بۇ مۇھىم. بىزنىڭ مانا ئىلغار كامېرمېن بار. نېمە؟ ئەنۋەر. ئەنۋەرجان. ئەنۋەر. بۇمۇ ئۆزىمۇ ئوبدان گەپ قىلدى، يامان ئىقتىدارى بار بۇنىڭ. يامان ھۆرمەت قىلىمەن. ئەمدى، بۇنى نېمە ئۈچۈن دەۋاتىسەن دېسەڭ، بۈگۈن خىتاينى بىزچۇ بايا يۇقىرىدەك ئۇرمىدۇق، تىللىمىدۇق، ھېچنېمە قىلمىدۇق. ئەمما بۇ، مۇشۇ شەرقىي تۈركىستان روھىنى، شەرقىي تۈركىستان ئىدىيىسىنى، يەنى مۇستەقىللىق، خىتاينىڭچۇ شەرقىي تۈركىستاننى بېسىۋالغانلىقى، ئۇنى چىقىرىپ دۆلەت قۇرىمەن دېگەن ئىدىيەنى قوبۇل قىلىدىغان ئادەم مۇشۇ دەپ سورىدى. بىزنىڭ ئۇرۇق تۇغقانلىرىمىز. بۇ يەردە جىنايەت يوق، خاتالىق يوق، ھېچنېمىسى يوق. ئانى نەچچە بۆلگۈن تېررورچى دەيتتى، ئەمدى ئا گەپ، ھە، دۇنيادا، ھە، ۋەتەننى بۆلىدىغانلىكى راست، بۇ تېررورچى ئەمەسكەن دېگەن گەپكە كەلگەندىن كېيىن، ئەمدى بۇ قاراقچى ئىتى، بۇ بۇلاڭچى ئىتى، ياخشى كۆرۈشەتتى. دۇنياغا نەچچە ۋاقىت نېمە دەيتتى دېسەڭلار، بۇ تۇپراق بىزنىڭكى دەيتتى. قانداق سېنىڭ بولىدۇ دېدۇق ئەمدى. بۇ سېنىڭ بولسا يەنە نېمىشقا مېنىڭ دەيسەن؟ شۇنداقمۇ يا؟ ئاڭلىدىڭلارمۇ بۇ گەپلەرنى؟ يەنە تەكرار دەپ بېرىدۇ. بۇ خىتاي مېنىڭ تۇپرىقىم دەيدۇ. تامام، سېنىڭ بولسۇن. نېمە ئۈچۈن مېنىڭ دەيسەن؟ يا بىر يېرىڭ بىر كىم چىمدەۋاتامدۇ؟ يا كاساڭ چىمدەپ قويدىمۇ؟ نېمە ئۈچۈن ئۆزى ئىچىڭگە باكا تۇرماي مېنىڭ دەيسىز بۇ يەرنى؟ بىر يېرىڭ چىمدەپ بىر كىم دېگۈزۈۋاتامدۇ يا نېمىشقا دەۋاتىسىز بۇنى؟ نېمە چىمدەۋاتىدۇ؟ سېنىڭ تۇپرىقىڭ ئەمەسلىكى چىمدەۋاتىدۇ. ئۇ سېنىڭ بولمىغانلىقى ئۈچۈن داۋاملىق مېنىڭ دەيسەن. مېنىڭ دەپ مۇشۇ پسىخولوگىيىسىنى، دۇنيانىڭ پسىخولوگىيىسىنى بۇزۇپ، مۇشۇ خىتاينىڭ تۇپرىقى ئىكەن دېگۈزسەك بولدى. بۇ سېنىڭ تۇپرىقىڭ بولمىغانلىقتىن ئىبارەت بۇ رېئاللىق، بۇ ھەقىقەت. سېنىڭ ھەممە يېرىڭنى چىمدەپ، مېنىڭكى دېگۈزۈۋاتىدۇ. بۇنى سېنىڭ قىلمايمىز ئىنشائاللا. ئىنشائاللا. قىلمايدىغانلار ماۋۇلا جۇما، مۇشۇلا ئولتۇرغانلار. بىز ئۆلۈپ كېتىمىز، مەن ئۆلۈپ كېتىمەن. ئەمما سىلەر قېلىپ قالىسىلەر. ما سىلەردە قېلىپ قالىدىغان نەرسە مۇشۇ روھ قېلىپ قېلىشى لازىم ۋە بۇ روھنى جانلىق سىلەرنىڭ ئۆزۈڭلارنىڭ ھەرىكىتىگە ئايلاندۇرۇشۇڭلار شەرت. بۇ سىلەرگە ئامانەت ئۇ. بىزگە ئۇستازىمىز ئابلىكىم مەخسۇم ھاجىم، ئابلىمىت مەخسۇم دەۋاتقان مۇشۇ ئۇستازلار. ئاشۇ خوتەندىكى ئابلەتخان مەخسۇم ھاجىم دېگەنلەر. يەنە يىغىپ ئېيتساق، مەمەت سالىھ داموللام دېگەنلەر. ئاي، ئابدۇرېھىم ئۆتكۈر، تۇرغۇن ئالماس دېگەنلەرنىڭ ھەممىسى بىزگە شۇ بىر نەرسىنى ئىشارەت قىلىپ كەتتى. يول ماۋۇ، ھەقىقەت مۇشۇ. بۇنى ئۇيغۇرچە يېزىپ ئاڭلىتىپ قويۇپ كەتتى. شۇ خىتاي بۈگۈن ئۇيغۇرچىنى ئەمەلدىن قالدۇرىمىز ئەمدى. ئۇستازىمىز ئابدۇلھەمىد مەخسۇمكام رەھىمەھۇللا مۇنداق بىر نەرسىنى دەپ بەردى. خىتاي قۇرئاننى كۆيدۈردى دېدى. كىتابلىرىمىزنى كۆيدۈردى دېدى. مەدەنىيەتلىرىمىزنى چاقتى، ھەممىنى قىلدى. ئەمما بىزنىڭ روھىمىزنى چاقالمىدى، كۆيدۈرەلمىدى، يىقالمىدى، يىتالمىدى، يوق قىلالمىدى دېدى. ما روھقا كىرىپ كەتكەن نەرسىگە ھېچ نەرسە ئىشلىمەيدۇ. ھە، خىتايدۇق شۇڭا. ئابدۇقادىر ياپچاننى پارچە-پارچە قىلىشىڭ مۇمكىن، ئەمما بىز ئوتتۇرىغا قويغان بۇ روھنىچۇ ھېچقانداق نەرسە پارچىلىيالمايدۇ. بىز ئوتتۇرىغا قويغان بۇ روھ، يەنى شەرقىي تۈركىستان، شەرقىي تۈركىستان تۇپرىقى، سەن ئاتالمىش شىنجاڭ دېگەن ئۇ تۇپراق، سەن شۇ مېنىڭ دەۋاتقان ئۇ تۇپراق سېنىڭ ئەمەس. ئۇ تۈركىستان خەلقىنىڭ ئورتاق تۇپرىقى. خىتاي ئۇ يەردە ئىشغالچى، بۇلاڭچى، قاراقچى، زالىم. ياشاش ھەققىڭ يوق دېگەن بۇ پىكىرگە بومبا ئىشلىمەيدۇ. كۈچ ئىشلەيمەن. سىلىنى سولاپ قويۇشى مۇمكىن. مىليونلارچە ئادەمنى سولىدى. ئەمما روھنى سولىيالمايدۇ خىتاي جۇما. بىز بۇنى خىتاي قىلىۋەتسەك، بۇنىڭدىن كېيىن خىتاي ئۇلاپ كەتسە گەپ قىلمايدىكەن دېدى. ھەي، ساڭا قارشى تۇرۇۋاتقانلارنىڭ كۆپىنچىسى خىتايچىنى بىلىدۇ. سېنىڭ تىلىڭنى، قىلىقىڭنى، مىجەزىڭنى بىلگەندىن كېيىن، تىلىڭنى ئۆگىنىپ، تېخىمۇ ساڭا ئۆچ بولاپ كەتتى. تېخىمۇ ساڭا قارشى تۇرىدىغان جەڭگىۋار، جانلىق بولاپ كەتتى. ھەرىكەتچان، ھەرىكەتچان بولاپ كەتتى. ئۇقتۇڭلارما؟ خىتاي بۈگۈن دەيدۇكى، مەن بۇنى خىتاي قىلىۋەتسەم بولدى دەيدۇ. ۋاي، قىلالمايسەن. بۇنى ئاللا قويغان پىترەت، ئۇ سىلىگە مايدا كۆرۈنىدۇ. راست بولۇپ كېتەرمۇ؟ ياق، بولالمايدۇ. قىلالمايدۇ. كۆردۈڭلارمۇ؟ يا، دىققەت، نېمىگە دىققەت قىلىۋاتىسىلەر؟ بىزنىڭ ئارتىسلارنى چېچىنى كېسىپ، يالىڭاچ قىلىپ ئۇستايۋاتىدۇ ئۇيغۇرچە. نېچە خىتاي ئۇستايۋاتقان ئەمدى. شۇنداقمۇ؟ ئەمدى بۈگۈن بۇنى يالىڭاچ قىلىپ ئۇيغۇرچە ئۇسسۇل ئوينىتىۋاتىدۇ. ۋاي، نېمە لازىم بولاپ قالدى؟ خىتاي بۇ ئىنسان داۋاملىق ئۇسسۇل ئويناپ ياشامدۇ ئەمدى؟ كۈنلۈك ئۇسسۇل ئوينىتىپ، ئاندىن دۇنياغا تارقىتىۋاتىدۇ. مۇنداق راھەت ياشاۋاتىدۇ. ئۇسسۇل ئويناش راھەتچىلىكنىڭ بەلگىسىمۇ؟ ياق. بەختنىڭ بەلگىسىمۇ؟ سائادەتنىڭ بەلگىسىمۇ؟ ياق، ئۇنداق ئەمەس. نۇرغۇن بىزنىڭ سەنئەتكارلىرىمىز ئۆزىنىڭ چىرايى تۇرقى مەيداندا تۇرۇش ئارقىلىق بىزگە زۇلۇم قىلىۋاتىدۇ خىتاي دېگەن نەرسىنى ئىپادىلەپ بېرىۋاتىدۇ جۇما. ئايشىگۈل مەمەت دېگەن بىزنىڭ كونا مۇقامشۇناس بىر سەنئەتكارىمىز بار، ئايشىگۈل مەمەت دەيمىز. سەنۇبەر تۇرسۇن دەيمىز. مۇشۇ بىزنىڭ سەنئەتكارلىرىمىز. بۇ سەنئەتكارلارنى سولاپ قويايلى نەچچە. ئەمدى بېشىنى چۈشۈرۈۋېتىپ، ئانا. كۆردۈڭلارمىكى؟ قاراپ باقساڭلار بولدى. بۇ جەمئىيەت، ئۇ جەمئىيەتنى بىر قېپىلدە ئۇنداق جەمئىيەت دېگەن گەپ، جامى دېگەن گەپ. توپلانغان ھەممە نەرسە مەركەزلەشكەن، بىر يەرگە توپلانغان نەرسىنى جەمئىيەت دەيمىز، ئەرەبچىدىن كەلگەن نەرسە. جەمئىيەتتىن كەلگەن. ھەممە نەرسە بار بۇ يەردە. ئۇنىڭدىن بىر نەرسە. ئۇلار شۇنى كۆرسىتىپ بەردىكى، بۇ يەردە خىتاي بىزگە زۇلۇم قىلىۋاتىدۇ. خىتاي بىزنى چوي ئېزىۋاتىدۇ. كۆردۈڭلارمۇ مېنى؟ ما چېچىمنى چۈشۈرۈۋەتكەنلىكىمنى. ئاش پېتى چىقىپ نەرسە يوقىتىدۇ. دەپ بىزگىچۇ ئاي، 4 ياشلىق، 5 ياشلىق، 7، 8 ياشلىق بالىنى يىغىۋېلىپ، ماۋزېدۇڭ، شى جىنپىڭنى نەق يوقىتىدۇ. ھا، بالىنىڭ ئەھۋالىدا ئىچىمىز سۈرۈلۈپ كېتىدۇ. مەن ئۇيغۇرچە گەپ قىلسام، ئاكامنىڭ ئىسمىنى ئالسا، سەن تىللايسەن ئەمەسمۇ دەيدۇ. خىتاي نومۇس قىلماي كۈلۈۋاتىدۇ. ماندا شەرەپسىز خىتاي جۇما. مۇنداق ۋىجدانسىز خىتاي جۇما ماۋۇ. مۇنداق ئەخلاقسىز، مۇنداق نومۇسسىز، مۇنداقچۇ نىجىس مەخلۇق يەر يۈزىدە يوق. ھە، خىتاي دېدۇق شۇڭا. ما كۈچلۈكلۈكنىڭ بەلگىسى ئەمەس ماۋۇ. قولىدا قورالمۇ يوق. يىڭنىنىڭ سۇنۇقىمۇ يوق. ھېچ نەرسە يوق. شەرقىي تۈركىستان دېگەن گەپنى دېيەلمەيدۇ. قىلقال شىنى ئۆچۈرۈۋەتكەن خىتاي. ئاي يۇلتۇزلۇق بايرىقىمىزنىڭ گېپىنى قىلالمايدۇ. قىلمايدۇ، كۆپىنچىسى بىلمەيدۇ تېخى. ئاشۇنداق تۇرغۇلۇق ئادەملەر نېمە دەيدۇ؟ سولاپ قويۇپ، مەن كۈچلۈك دەيدۇ. سېنىڭ ئاجىزلىقىڭنى ئىپادىلەپ بەردىم. كۈچلۈكلۈكنىڭ بەلگىسى ئەمەس ئۇ. كۈچلۈكلۈك دېگەن نېمە دېسەڭ، ما تۈركىيەچۇ، بىز كەلسەك سوقۇش باركەن، PKK. سوقۇشاۋېرىدۇ ئۇلار. جەمئىيەت چاقىدى، ئۆرلەۋېرىدۇ. نامايىشقا چىقىۋېرىدۇ. ئايلىنىۋېرىدۇ. كۈچ دەپ مانا دېدىم. ئامېرىكىدىمۇ شۇنداق. ئەگەر خىتايدا ئاشۇنداق بىرسى قىلىپ قالسا، شۇ شى جىنپىڭ ئاي كۆرۈپ قالىدۇ. ھە، ئوبدان ئاڭلاڭلار. مۇھىم گەپ شۇ. ھە، خىتاي، ئاي ئامېرىكىدىكى نامايىش بولاپ قالسا، ئاقسارايغا كىرگەن نامايىش، بېيجىڭغا كىرىپ قالسا، شۇ ئاندا ئادەت كۆردى شى جىنپىڭ دېگەن. ئايال كىشى بىر ئاي، بىر ئاي كۆرسە، ئاشۇ ھىجابىڭ ھەپتىدە بىر قېتىم كۆرىدىغان بولۇپ قالدى. جۇمۇ. يەنە قوپاپ ئاشخاققا بۇزۇپ كېتىپ، ئۇ دەيدۇ، مەن كۈچلۈك دەيدۇ. ئەي، ئاي بىچارە ئاشخاقىمىزنى كۈنلۈكى قوشقا قاتساڭ، سۆرەمگە قاتساڭ، ئوتان سۆرىگىنى سالساڭ، ئېنىڭدىكى ئۇستاينىغىنى سالساڭ، ئىنسان تاماق يېمەمدۇ؟ ياشىمامدۇ؟ يەنە ئانا بىز كۈچىمىز بار مېنىڭ مەملىكىتىمدە. خىتاي دېدۇق شۇڭا. سەندىكى ھەربىي، سىياسىي، ئىقتىسادىي، دىپلوماتىيە كۈچنىڭ 1%ى بىزدىكى ئۆتكەن كۈنى، يەنى شەرقىي تۈركىستاندا شىنجاڭ دېگەن گەپ بىلەن ياشىيالامسەن دېدىم مەن. 10 يىل بۇرۇن. سېنى يالاڭ ئاياق قاچىدىغان قىلىۋېتىمىز ئىنشائاللا. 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 بىز بۇنى ئاسىيلىك دەپ بىر بەزەن خائىن گۇيلار بار، ئۆزى بۇزۇق نامىزى ئوقۇيدۇ ئەمما. پىكىر بۇزۇق، نان قېپى گۇيلار بار، سېنى بۇزۇيدۇ دا. يەم بىلەن قىلغىلى بولمايدۇ دەيدۇ. ئەي، گۇينىڭ بالىسى ئەۋۋەل مۇشۇ بىر دەيدىغان بىر بولغان. ئەۋۋەل مۇشۇ گەپنى ماڭا ئوخشاش دەيدىغان، ماڭا ئوخشاش چۈشىنىدىغان بىر بولغان. ئېنىڭدىن كېيىن مۇشۇنداق دېگەن ئادەم چۈشكە ياتمايدۇ دۆلىتىنى قۇرۇش ئۈچۈن. ئۇ دۆلەت قۇرۇش ئۈچۈنچۇ بەدەل لازىم جۇمۇ ئۇ. ئاسىيلىك دەپ قويدى، يا ئامېرىكا ئۇ بۇ ئازاد قىلىپ بېرىدۇ. ياق، ئۇنداق ئىش يوق. بىز دۇنيانىڭ بىزنى ئازاد قىلىپ بېرىشىنى تەلەپ قىلمايمىز. دۇنيانىڭ توغرا گەپ قىلىپ بېرىشىنى تەلەپ قىلىمىز. يەنى خىتاينى ئىشغالچى، بۇلاڭچى، قاراقچى، يەنى شەرقىي تۈركىستاننى بېسىۋالغان، ما شەرقىي تۈركىستانلىقنىڭ تۇپرىقى خىتاينىڭ تۇپرىقى ئەمەس دېگەن مۇشۇ توغرا گەپنى دەپ بەرسە بولىدۇ. خىتاينىڭ تۇپرىقى ئەمەس. بىز دېدۇق يا ئەتە. يەنى تۇپرىقىڭ بولسا نېمىشقا مېنىڭ دەيسەن دېدۇق. جىرىڭ چىمدە ئولتۇرامدۇ بىر نەرسە دېدۇق. بۇنىڭدىن كۈچلۈك نەرسە بولمايدۇ. بۇنىڭ بومبا كەتمەيدۇ. بۇنىڭ قورال كەتمەيدۇ. بۇنىڭ ھۆكۈمدارلىق كەتمەيدۇ. توغرا گەپ قىلىش كېتىدۇ. دۇنيانىڭ بىزگە شۇ توغرا گەپ قىلىپ بېرىشىنى تەلەپ قىلىمىز. شۇڭا بۇ ئامانەت بۈگۈن مەن 50 يىل بولاپتۇ كۈرەش قىلغىنى. مېنىڭ پەقەت پۇشمىنىم يوق. خاپىلىقىم يوق، دەردىم يوق. مىللەت تىللىسا تىللىدىكى، قېشىمىزدا تۇرپاققا ئىشمۇ يوق. ئەمما خاپىلىقىمىز يوق مىللەتتىن. دەردىمىزمۇ يوق مىللەتتىن. بىز بۇ يولنىچۇ خالاپ، خۇرسەن بولۇپ، ئۆزىمىزگە بىر مەنىۋى كۈچ، مەنىۋى ئوزۇق ئېلىپ مېڭىۋاتىمىز مانا. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن سىلەرنىچۇ مۇشۇنداق بىر روھ بىلەن يېتىلسىكىن، مۇشۇ روھ ھەر بىرسىڭنىڭچۇ روھىي دۇنياسىدا جانلىق تۇرۇپ، «ئەي خىتاي، سېنى ياشاتمايمەن گېپىڭ بارمۇ؟» دېسەك، خىتاي. يەنى جىگسۇڭ خويدىخاڭ. جىگسۇڭ بۇ سىرىن دەيدۇ. شۇنداقمۇ؟ قانداق دەيدۇ خىتاي؟ سەن نېمىشقا ياشايسەن شۇ يەردە؟ ياشا. بىز بۇنىڭغا بەدەل تۆلەشكە ھازىر بولساقلا مۇشۇ گەپنى دېيەلەيمىز ھازىر. مەن تۈركىيەگە كەلگىلى 20 يىل بولدى. ئاشۇ ۋەتەن جاددىسى قۇمقېپى ئارىلىقى دېگەن ئاجايىپچە خورلاندۇق، ھاقارەتلەندۇق. بىر پۇلغا ئالمايدۇ بىزنى. ئادەم قاتارىدىن كۆرمەيدىما ئۇلار؟ كۆرمىدى. 8 يىل جۆنىمەتتە ئىمزا ئاتتى. ئېنىڭدىن كېيىن ئىقامەتمۇ يوق، ھېچ ئىشىمۇ يوق ھازىر. ئېنىڭدىن سولاپ قويدى. ئەمما مېنىڭچە يا تۈركىيەدىن يا ئۇلدىن خاپىلىقىم يوق. تۈركىيە خىتايغا بەرمىدى، ئېنىڭدىن باشقىچە ھەممە ئىشنى قىلىپ بولدى. ئەلھەمدۇلىللا. يەنىچۇ تۈركىيەدىن خاپىلىقىم يوق. مىللەت تىللىسا تىللىدى، ھاقارەت ھاقارەتلىكى يېنىمىزدا تۇرپاققىنى يوق. يەنە خاپىلىقىمىز يوق. چۈنكى بۇ داۋانىچۇ ئۆزىمىز قىلدۇق، ھېچكىم دەپ قويمىدى. ھە، دېگەن دەيدۇ، سايلام ئۆتكۈزسەك بولدى دەيدۇ. ۋاي، ئۆتكۈزۈڭلار سايلامنى، كىم بىلەر؟ بىزنى قالساڭ سايلىدىڭلار. بۇنداق ئىش يوق. سايلام ئۆتكۈزسەك بولدى دەيدۇ، ھەيران قالىمەن. ۋاي، قانداق بۇ؟ مۇشۇ خىزمەت قىلىۋاتقاننى ھېچكىم سايلىمىدى. مەيلى قۇرۇلتايدا، مەيلى باشقا يەردىكىنىڭ ھېچقاندىقى سايلىمىدى. ئۇنى ئۆزلۈكىدىن چىقىپ قىلدى. ئۆزىنىڭ ۋىجدانى ۋە ئىمانىنىڭ، ئىنسانىي ۋە مىللىي بۇرچىنى ئادا قىلىش يولىدا تىرىشىپ كېتىپ بارىدۇ. سايلامنى قىلىمىز. قاچان؟ شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىمىز. ياكى شۇ شەرت تېپىلغان چاغدا قىلسا بولىدۇ. سايلام بىلەن كەلمىسە بولمايدۇ. ئەمما سايلام بىلەن كېلىدىغانلارنىڭ ھەممىسى ئامېرىكا مەيلى دۆلەتنى كۆرسەڭلار، ئۇ ئادەم ئۆزلۈكىدىن قىلىدۇ ئەۋۋەلەن. ھېچكىم سايلىمايدۇ. ئاي، ئەردوغانمۇ شۇ، باغچىلىمۇ شۇ، بۈگۈنكى كۈندە ھېچكىم سايلىغان ئىش يوق دەسلەپ. ئۆزىنىڭ ۋىجدانى، ئۆزىنىڭ غۇرۇرى بىلەن تۈركىيە سەۋداسى بولۇپ خىزمەت قىلىدۇ. ئېنىڭدىن كېيىن خەلق سايلايدىغان شۇ سەۋىيەگە يېتىگلىك بولدى. ئاڭلىشىۋاتامدۇ ماڭا؟ بىزنى ھېچكىم سايلىمىدى. ئەمدى سايلام قويساق بولامدۇ دېسەك، نەدە، قەيەردە؟ بۇ شەرتلەر ھازىرمۇ؟ بۇنى دېمەيسىلەر، تورغا ئېتىپ قويسا، ھوي، سايلام ئۆتكۈزسەك، كىمنى سايلايسىلەر؟ شۇ ئۆزلۈكىدىن خىزمەت قىلىۋاتقانلىرىدىن بىرىنى سايلايسىلەر شۇ. دەسلەپ سىلەر سايلىغان ئەمەسكى. مانا ئاڭلىشىۋاتامسىلەر؟ ھە، بۇ يەرنى بىر ئازاد قىلىپ قويۇڭ. بۇ مۇناسىۋەت بىلەن. بىز بۇ يولغىچۇ ئاللا قويغان پىترەت، ئاللانىڭ مەرھەمىتى، ئىلھامى، ئۇستازلىرىمىزغا شۇ بىزگە ئۆگەتكەن نەرسىگىچۇ سادىق قېلىش، ئاللادىنچۇ مەغپىرەت ۋە رەھمەت، ياردەم تەلەپ قىلىپ، ئاللا بىزگە ساۋاب بېرىدۇ دەپ كېتىپ بارىمىز. بۇ ئەڭ كۈچلۈك. ھە، بۈگۈن خىتاينىڭ كۈچى يەتمىگەن نۇقتا شۇ. ئەمدى قانداق قىلىمىز دەيدۇ خىتاي. ئانا ماۋۇنىچۇ دىندىن چىقىرىۋەتسەك بولىدىكەن دەيدۇ. نۇرغۇن دىندىن چىقىپ كەتكەن دىنسىز ئۇيغۇرلار بار. ئۇلارمۇچۇ ۋەتەننىڭ داۋاسىنى قىلىۋاتىدۇ. ئەسلى خىتاي نېمە دېمەكچى؟ دىندىن چىقىرىش ئارقىلىق ۋەتەننىڭ داۋاسىنى قىلمايدىغان قىلىۋەتسەم بولدى دەپتۇ. ئۇلارمۇچۇ دىندىن چىقىغلىق ئەمما ۋەتەننىڭ داۋاسىنى قىلىدۇ. يەنى بىر ئىنسان ئۈچۈن ۋەتەن ھەقىقەتەن مۇقەددەس نەرسە، ئۇلۇغ نەرسە. بىر مۇسۇلمان ئۈچۈنمۇ، بىر ئىنسان ئۈچۈنمۇ شۇنداق. بۈگۈن ۋەتىنىمىزنى تارتىۋەتتى، خىتاي مەسچىتنى چېقىۋەتتى، قۇرئاننى كۆيدۈرۈۋەتتى، شۇنداقمۇ؟ ھە؟ خانىم-قىزلىرىنىڭ كۆينىكى بىلەن، چېچى بىلەن، ھەممىسى بىلەن ھەپىلىشىۋاتىدۇ. نېمىشقا؟ ۋەتەن. ۋەتەننى تارتىۋالغانلىقى ئۈچۈن. بىز مۇشۇ ۋەتەننى قايتا خىتاينىڭ ئىشغالىدىن قۇتۇلدۇرۇپ، ھەر قانداق نەرسىنىڭ، ھەر قانداق جانلىق ۋە جانسىز، ئەقىلسىز ۋە ئەقىللىق شەيئىلەرنىڭ ھەممىسى شۇ ئۆزىنىڭ ئىززەت ۋە شەرىپى بىلەن، ئۆزىنىڭ تەبىئەتى بىلەن ياشايدىغان بىر دۆلەتنى قۇرۇش بىزنىڭ كىشىلىك ھوقۇقىمىز، دېموكراتىيە ھوقۇقىمىز، ئىنسانىي ھوقۇقىمىز، ئىسلامىي ھوقۇقىمىز، ئۈممەتچىلىك ھوقۇقىمىز ۋە مىللەتچىلىك ھوقۇقىمىز. مۇشۇنىڭ ھەممىسى ۋەتەنپەرۋەرلىكنى شۇ ئىپادىلەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله.